నాదు వా ముహమ్మదాహు దైవ ఆవాజున కై ఓ ముహమ్మద్ సల్లల్లాహు అలైహి వా ముహమ్మదాహు వా ముహమ్మదాహు ఫాబాదిర్ మిన్ షిద్దతి ఇష్ఫాఖి అలైహిం జబద డీర్ మినిన ఔ పదై డీర్ షఫ్కత్ నరే దై నౌలాందే ఉలాందే రవాన్ షమ టూల్ ఉమ్మత్ మా పసి రవాన్ ష హజ్రత్ అబూ కురైబ్ ముహమ్మద్ బిన్ అలా చిను మిదే అగద ముఆవియా బిన్ హిషామ్ న అగద షేబాన్ న అగద అబూ ఇస్హాక్ న దా రవాయత్ నకల్ కై దాగో ఉస్తాద్ అక్రమ దే అగద అబ్దుల్లా బిన్ అబ్బాస్ సిబ్ న రజియల్లాహు తఆలా అన్హుమా న రవాయత్ కై ఫర్మాయ్ అబ్దుల్లా ఇబ్నే అబ్బాస్ సిబ్ చే అబూ బక్ర్ సిబ్ యౌజల్ నబీ అలైహి సలాతు వసలాం తో ఫర్మాయల్ చే కద్ షిబ్తా తాసు ఖు బుడా షోయ్ పతాసు ఖు హాలత్ బుడా వాలి రాగే గిరా ముస్పిన షువా پگیرہ کے مسپین و اختم پیدا شو مبارک گیرہ کے ابو بکر سے بولی دا عرض کولو دا نبی علیہ السلام او دا ابو بکر سے پا ما بین کی دا عمر فرق دو کالو دو کالتی ابو بکر سے کشو حضرت عباس سے دا نبی علیہ السلام نا دو کالا پا عمر کے مشرو او ابو بکر سے دا نبی علیہ السلام نا بیا دو کالا رستو وفات شوید دری کشپیتا کالا عمر دا عمر او دا بے ارمان کولو عائشہ بھی فرمائی چا اکثر بے وے چا دا نبی علیہ السلام عمر سورو ماوی چا دریش پہ تکال نبی ارمان بے وکو چا کاش دا ما مشابہت با عمر کی دا نبی علیہ السلام سر راش تمنا دا مرگ بے نکولا خوی ایک سمرہ بخی کہ اللہ فیصلہ دا ما پا آغا عمر کی دا مرگ کلی بھی پا کم عمر کی چا دا نبی علیہ السلام دا وفات آغا فیصلہ او دا غیر آدھا کڑی وان دو کالا تیر شو نو دا حضرت ابو بکر صدیق عمرم دریش پہ تکالا نو وفات شو او چھو وفات شو نو اللہ رب العزت دا نبی علیہ السلام سر و اللہ دا دفن انتظام ہو پہ اتفاق سر صحابہ ہوئے نبی علیہ السلام سر دفن کے دا یار غار دے چھے دا قبر گاونڈی امو گردی بیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ چھے کلا زخمی شو اوغی ظالم مجوسی ابو لولو فیروز اگر پی غزارو نو کرو لداغی دو وجہ بیاد سو رضی پس دری رضی پس شہید شو نو پا آگا زخمی حالت کے وے چھے مور بی بی عائشی رضی اللہ عنہ تو ہوا یہی چھے عمر دخپل یار یارانو پا خوا کی ذان لزائی غواری نو دخپل محبوب رسول اللہ مبارک او دا یار غار دا اگر دا ابو بکر سر والے لگزائی ورکے ستا کوٹا دا نستان اجازت گواری نو عائشی بھی اجڑل او وی فرمائل وی چی عمر دا زائف و میزان لپری خود دیو خو عمر تا ہوایا زو تالا پا خپل دان مانی ترجیح در کم بس سیدہ ماوی یو طرف تا با زما محبوب رسول اللہ مبارک چی زما خاون دے غی او ورسر با زما والد محترم بابا جانی او پا خواک بیزے منو دمونگ با دیر خو زما با دیر خو دا خیرت اگا مراحلو تا تلویو سفر با میڈیر خی خو عمر تا ہوا ہے چھ بس تخی تا دلتا برابر زن خخیگم دیدائی خو عمر سے وی آو وی خپو توی بی نفس سر وی پا خوشالہ سر وی بلگو نو عمر سے عبداللہ ابن عمر تا ہوئے عبداللہ وارا اس خودی تا پوسو کو خو چھ کل دو مرشم وفادشم نو چھ زمان کٹ واخ لئی نو چھ دک کدھے کہ در روزی مبارک مخی طبیعت کی ایک دی اور بشید بیا با تفوسو کئی دا عائشی بینا او دا برتنو ہے چھ عمر راڑو ورتبو ہے چھ عمر اجازت واری رائنی نو مور بی بی لبیا را لیل عبداللہ ابن عمر سے باواز ورک مور خوکوارے انو آئے دا انو آئے چھ عمر امیر المومنین عمر ابن الخطاب دا انو آئے وائے دا اللہ بندہ زوید خطاب عمر اگا اجازت گواری زما حس حیثیت اسم نشتے بیا خوا میڑوئی نا آگا شان اجازت وقت عائشی بھی ہوئی ورطوائی چی اجازت تے نا ابو بکر صاحب دا نبی علیہ السلام سر انتہائی بے تکلف یاد بساتا حدیث کی راضی چی نبی علیہ السلام سر با صحابہ ناس تو نو ٹول با یریدل ٹول با یریدل او صرف نبی علیہ السلام با چی چا تا خاندل او چا تا بے قتل او چا سر بے خبری کولی پا مجلس کے نو آغا یو ابو بکر و یو عمر
عبداللہ ابن عباس سے وہی چھ منگ وڑو صحابہ ولویو ٹولو با دے دو کسانو تا پس خیدو چھ بس نبی علیہ السلام با قتل نو چھ خیط طرف تا بے اوقتل ابو بکر تا بے اوقتل وقتا بے خبر اوقڑا کل بے عمر تا اوقتل او چھ سخت مشورہ بے کول ام بے دی سرکول او چھ خاندل بے نو دی تا بے او خاندل منگ با بے دیر خوش قسمت لی نو زکتی تا پوسکا نبی علیہ السلام نا قد شبتا تاسو خو بودا گان شوئی یعنی تاسو خو پا گیرہ کے ویخت سپین پیدا شو نبی علیہ السلام فرمائل شیبتنی ہودن و امثالوها یو روایت تے دیکھ اسے دی شیبتنی بودا کو مال رہودو سورہ ہود والواقعہ او سورہ واقعی والمرسلات سورہ مرسلات وعمّا يتساءلون سورة نبأ وإذا الشمس كورت دي سورة نمال ربوداك ولي روايات بكشته دي سورة نزبوداك لهم أبو كريب راغست دي معاوية بن حشام راغست دي شيبان راغست دي أكرم راغست دي قال أبو بكر يا رسول الله قد شبت تخو بودا شوي نو نبی علیہ الصلوۃ والسلام ورته دا فرمایل چې زه دې سورتونو بوډا کړم یعنی د دې په وجه بوډا شوم چې دې کې الله رب العزت فرمای فاستقم کما امرت ولی په دې کې د قیامت احوال لی احوالم دی احوالم دی علما په پوی احوال قیامت دی احوال يرون کې مناظر د قیامت په دې کې ذکر دی سختای د قیامت ذکر دی په دې کې په دې سورتونو کې او وجہ صدہ دے چھ پا دی سورتونو کہ اللہ رب العزت فرمائی فستقم کما امر دا برابر شد سنگ چھ در تا اللہ حکم کردے چھ تا تا سنگ حکم شوے دے آغا شان شاہ نبی علیہ السلام وہی اجڑل او مبارک مگیرہ مبارک اونی صلاح چھ اللہ مانا کم استقامت غاڑی چھ دب آغا اکڑے شمو کنا او مد بے غم بے پرواہ اڑوائی نا چھ منگنا اللہ سغواڑی فاستقم کما امرتا واستقم کما امرتا ولا تتبع احواءهم واستقم کما امرتا یو دے کہ اللہ فرمائی چی مستقیم شاگشان چی حکم در تشے ولا تتبع احواءهم او دے خواہشات اپسی مدا دے خواہشات اپسی مدا او سورہ ہود کی راضی واستقم کما امرتا ومن تابع معاک نویدہ واستقم کما امرتا نبی علیہ السلام ذکر فرمائید چھ دید بڑا کرم چھ پاغی کہ اللہ رب العزت صرف نبی علیہ السلام تو وی چھ تزان برابر کا او پدی کے ورطہ فرمائی وستقیم کما امرتا ومن تابع معاک ومن تابع معاکا تو مستقیم شا او تا چھ سوک تابداری تا سر یوزائی ملگری دی غید مستقیم شی نوی نبی علیہ السلام زان سر دو امتیان والا آیت یوزائی کو نو دید وجی دا آیت ذکر کو شیخ عبدالجواد الدرومی یا الدومی یا محدث تیر شوئے دے اگا فرمائی چھے اگا کم حالاتو چھے نبی علیہ السلام داغی پا وجہ دو امت فکر اڑے دے نمور بی بی عائشہ رضی اللہ عنہ فرمائی چھے دے اشپر آپاسے دم ما بے گم غالباً دا روایت مختصر بیان کرو نبی علیہ السلام پا بسترہ بانے موجود نو دا بالکل اخیری وقتو نو کیوں دا پریشان شو زگر دے دم چار چا پیرا پا دی کہ دا جنت البکی پوری لڑم ماوی نبی علیہ السلام سشو چھو میں قتل نبی علیہ السلام پا خواہ کے اوزائے کے والار دے او منس کے دا بکی دا مقبری نرائستا او جاڑی او دعا گانی کبھی بیا او چکم الفاظ دا نبی علیہ السلام دا خلی مبارک نتلل اگر صرف دو یا رب امتی یا رب امتی یا رب امتی اے رب زما امت اے رب زما امت عائشہ بھی فرمائی ہوئی چھ ما کل دا حالت دے نبی علیہ السلام انہی دے چھ دا امت پہ یوم خیادائی نو تلاوت ولی نکی نبی علیہ السلام تو قرآن مجید تلاوت خو نبی علیہ السلام محبوب مشغلہ دا نو دا اولی تلاوت نکی صرف پہ یوم خوی یا رب امتی یا رب امتی نو عائشہ بھی فرمائی ما ورطا ہوئی عبدالجواز سے ہوئی چھے این القرآن یا رسول اللہ این القرآن قرآن سے شو لقد نسیتہو لی اجل ہاده الامہ تاسول دی امت دا پارا دا قرآن مجد تلاوتم پر خود دے دا امت پا تاسول دم رگران دے نبی علیہ السلام فرمی یا عائشہ اتعجبین من ہادا
تا تا دا سناشنا خبر اخکاری اتعجبین من هذا دا تا تا ناشنا اخکاری تا تعجب کے لدی خبرنا بیا او فرمائے نبی علیہ الصلوۃ والسلام چی اقول ما دمت فی الحیات یا رب امتی زو چی ترکمی جو اندیم زبا صرف وام یا رب امتی زما امتو بخی اللہ چی ترکمی زیم ہمیشہ بدا داوام وی ولی تردی چی دپا دنیا کی موم داوام فا اذانو فی خف سوری اقول یا رب امتی چی حضرت اسرافیل کلش پیلے ہوئی دپا آغا وقت وام یا رب امتی اللہ اکبر دی روایت تو وہ سو چکے دی پہلے حضرت اسرافیل شپیلے ہوئے دی پہلے محبوب ہوئے یا رب امتی دا بلا قیامت نی قائم شوے قیامت بلا نی راغلے محشر میدان بلا نی جوڑ شوے لا دنیا با نی روان شوی صرف دا شپیلے دا آواز پا وقت کے بزو ہم یا رب امتی نبی علیہ السلام فرمائے دو ہم یا رب امتی یا رب امتی او بیا بسو ہم علم تعیدنی اللہ تعذبهم وانا فیہم اے اللہ تا ما سروادہ نہ وکڑی چہ زب استا امت نہ عذابم پاغ وقت کی جزب پکیم نو زب پکیم کنا می عذابو یا اللہ می عذابو او تانو ویلی اللہ ما سرطا وعدہ نہ کڑی کڑی دیدا اللہ تو عذب ہوا ہم یستغفرون چہ زب استا امت نہ عذابم پاغ وقت کی جدی بخن غواری و نحنو نستغفرو او مونږ ټول بخنه غواړو الله اکبر محبوب زمونږ د پاره ځان شامل کوم سره چې مونږ بخنه غواړو بلکې یو بل عالم دی امام قرطبی رحمت الله علیه فرمای چې کله په پولی سیرات باندې تیریدل شي فاذا عصف الصراط بامتی نبی علیہ السلام فرمایل چې کله زما امت په پولی سیرات باندې تیریگی او پاگئی سختی راشی حاجی محمد امین صاحب رحمت اللہ علیہ دا شعر بما کتا چھ دار دل عشق جوڑ انداز دے پکین دا حدیث مشتا او بعض نور شاعران ویلی دی چھ منگل بلاس راکے اید اللہ رسول منگل پھر سے باغتے رو شپو کی دائیو ناتو وی دیتا وقی ایک دائی نبی علیہ السلام فرمائی چھے کل دا ما امت پا سخت کشی او پا پولیسیرات تیری کی خود تیرے دے نشی نادو وا محمدہ دائی با آوازو نا کئی وہ محمد صلی اللہ علیہ وسلم وا محمدہ فابادر من شدت اشفاق علیہم زبد دیر مننا او پدید دیر شفقت نہ دی نوڑان دی وڑان دی روان شما طول امت پا ما پسی روان ش تردی پوری و جبریل آخذ بی حجزتی تردی پوری حضرت جبریل با زمام لا انیسی زمام لا با حضرت جبریل انیسی فنادا رافعا صوتی زب پتیز آواز باندی آوازو کم دا اللہ پا دربار کی یا رب امتی یا رب امتی اے رب زما امت مغفرتو کے اے رب زما امت لا اسألوک اليوم لنفسی ولا فاطمہ بنتی زبا اللہ توام چھے ننزد دا خپل ذان دا پارا دا خپل لور پاتمی دا پارا تانا سنو غوارم دا خپل امت دا پارا غوارم مسلی اللہ سیدنا محمد